Salam alaikum, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va entamer le premier cours de la biologie cellulaire, et les cellules prokaryotes. La biologie cellulaire ou la cytologie est la discipline scientifique qui étudie les cellules et ses organites de point de vue structural et fonctionnel. يعني هاد la biologie cellulaire راح تدرس الخلية من الجانب البنيوي ومن الجانب الوظيفي. La cellule est l'unité de base de tout organisme sauf les virus. الخلية هي الوحدة البنائية تاع كاع الكائنات الحية ما عدا les virus. Sa membrane permet de créer une entité séparée du milieu extérieur dans le cas des organismes unicellulaires ولا unicellulaire معناتها وحيدات الخلية. uni معناتها واحد. عندنا l'exemple تاع les bactéries ou d'autres cellules dans le cas des organismes pluricellulaires اللي هما متعددات الخلايا. Par exemple عندنا les cellules animales يجوا متعدين خلايا لاصقين في بعضهم بعض. Le noyau de la cellule constitue la base de la classification de tous les êtres vivants. Les êtres vivants الكائنات الحية راح نكلاسيفيوهم ولا نصنفوهم على حساب le noyau تاعهم ولا النواة. Les organismes dont les cellules sont pourvues d'un noyau sont appelés eucaryotes. الخلايا اللي عندهم نوايو نعيطوهم eucaryotes. معناتها vrai كاريوت اللي جاية من كاريون اللي هو نوايو تعطينا حقيقيات النواة. دونك في لي eucaryotes عندنا ليكزومبل تاع لي سيلول فيجيتال ولا لي سيلول انيمال نلقاو لو ماتيريال جينيتيك ولا لا دي ان تاعهم entouré par une enveloppe نعيطولها l'enveloppe nucléaire هي راح تحمي هاد لا دي ان. Les organismes dont les cellules sont dépourvues de noyaux sont appelés ou sont dites prokaryotes. Les prokaryotes اللي هما بدائيات النواة واش عندهم ما عندهمش نوايو باين عندهم لو ماتيريال جينيتيك تاعهم كيف يكون ما يكونش entouré par une enveloppe nucléaire يعني ما عندهمش نوايو باين. Les virus ou eucaryotes معناتها ما عندهمش نوايو sont des éléments et non des cellules. Les virus ما نقدروش نعيطولهم cellules ولا خلية qui ne possèdent ni de noyau ni de cytoplasme ما عندهم ni نواة ni cytoplasme. Ils ne peuvent se reproduire que en parasitant une cellule hôte en détournant la machinerie cellulaire. Donc هاد les virus ما يقدروش يتكاثروا ولا ما يقدروش ينقسموا غير إذا دخلوا الخلية واستعملوا العضيات ديالها. Par exemple هنا عندنا le virus SARS-CoV-2 كي يدخل لا سيلول واش يدير لازملو يستعمل العضيات ديالها. باغ اكزومبل يستعمل الريبوزوم تاعو تاع الريبوزوم تاع لا سيلول باش يتكاثر. Les prokaryotes englobent les bactéries اللي هما les eubactéries ولا les vraies bactéries et les archéobactéries qui sont des espèces qui vivent dans des eaux très salées, dans des sources volcaniques chaudes et acides, dans des profondeurs sans air, des sédiments marins. يعني هاد les archéobactéries مبدلين على les eubactéries ويقدروا يعيشوا في des conditions extrêmes وين تكون la température طالعة l'acidité طالعة ولا ناقصة بزاف etc. Sur le plan moléculaire, les archéobactéries sont différentes des bactéries كما قلنا الجانب الجزيئي. هاد les archéobactéries متغيرين على في البنية ديالهم على les bactéries. La majorité des bactéries sont des espèces unicellulaires معناتها وحيدات الخلية. واش ما كنقولوا unicellulaire معناتها تقدر خلية وحدها تعيش وحدها ما تسحقش تكون لاصقة مع خلايا واحد اخرين. Sauf les cyanobactéries. Donc les cyanobactéries se distinguent des bactéries par la présence de la chlorophylle A et d'autres pigments. Donc يقدروا يديروا la photosynthèse اللي هي التركيب الضوئي. هذه هي la différence بين les bactéries et les cyanobactéries. Les cyanobactéries يقدروا يكونوا pluricellulaires يعني متعددات الخلايا. Chez les prokaryotes, la division cellulaire se fait par scissiparité ou la division binaire. La division binaire هي la reproduction par simple division de l'organisme. يعني une cellule وحدة ولا organisme راح ينقسم ويعطينا زوج خلايا. في لي بروكاريوت ما نلقاوش الانقسام الاختزالي اللي هو الميوز ولا الانقسام المتساوي اللي هي لا ميتوز.
هادو ما نلقاوهم، باش نلقاو ديفيزيون بينار، اون سيلول تتقسم تعطينا زوج خلايا. ندوزو لا ستركتور دي بروكاريوت ولا اللي هي البنية. Avant de commencer, il faut savoir que l'observation de la structure des prokaryotes se fait par microscope optique. Il va nous permettre d'observer l'aspect ou la forme des bactéries. يعني حيخلينا نشوفوا المظهر الخارجي والشكل تاع هاد لي بكتيري. Les prokaryotes sont généralement ronds, en bâtonnets ou en spirale et petits. Quelques micromètres de longueur. Donc, هاد les prokaryotes يكونوا الاشكال تاعهم متعدده. هنا عندنا لي سيلول سفيريك يجوا مدورين، باغ اكزومبل هادو نسميوهم كوكسي وهادو كوكسي اونشان. عندنا لي سيلول اون باتوني يعني عصيات، جايين شغل عصيات. باغ اكزومبل عندنا لي شيريشيا كولي. وكاين لي سيلول اون سبيرال. لي سيلول اون سبيرال معناتها عندهم الشكل اللولبي. للتراستركتور دي بروكاريوت ولا ما فوق البنيه، on observe l'ultrastructure des prokaryotes en utilisant un microscope électronique à transmission. Donc هذا الميكروسكوب راح يكون كبير على الميكروسكوب اوبتيك اللي هضرنا عليه مع الاول، ويكون بلو كومبليكي عليه. راح يخلينا نقدروا نشوفوا الداخل، نقدروا نشوفوا المظهر السطح تاع لا بكتيريا، ونقدروا نشوفوا الداخل تاني. باغ اكزومبل هنا كاين لو سيتوبلازم، لي ريبوزوم، لا ممبران اي لا دي ان. في لي بروكاريوت عندنا دي زيليمون كونستون ولا دي ستركتور كونستانت اللي دائما نلقاوهم. يعني كاين لي بروكاريوت عندهم هاد لي ستركتور ولا هاد لي زيليمون. كاين دي زيليمون فاكولتاتيف يعني اللي نقدروا نلقاوهم ولا كيما نقدروا ما نلقاوهمش. في لي زيليمون كونستون واش عندنا؟ لي ريبوزوم، لا باروا اللي هو الجدار تاع الخليه، لو سيتوزول، لو نيكليويد اللي هو الكروموزوم يعني الماتيريال جينيتيك تاع هاد الخليه، وعندنا لا ممبران بلازميك. في لي زيليمون فاكولتاتيف ولا الثانويه اللي تقدر تكون وتقدر ما تكونش، عندنا بيلي ولا فاندريي، عندنا لا كابسول، لو فلاجيل، دي انكلوزيون بلازميد. هاد لي زيليمون كاع راح نحكيو عليهم اون ديتاي في لا بروشين فيديو ان شاء الله.